week. Double number day. Manam ni, arsera taro bakal. Yun acting yo ko. Mani ka na, usta ji. Wala na, manam ni. Usta, bal number day. Yala ka khair ho de, chete po mande. Au khair de. بس تیم برابر دی پینزه منت را تا پاتی ری زی او جنازه نزم او زتو ورزه خاپی ری لی چار صده خان می دلکوی کل اوز بطانه تنگی خودی اکران اوز دارا تا ہوئے چه زمان اوز تا وعده بکل کی گی سوش و تروز پوری سمان قوم که وزر می آخ چی خواب پیدیس را داد سوچ منکی ماما شکدا ده خیر کی داد سهر دات سوکی زد دیو شک فرانسیم پیریم سو رام سنگ پیری اوز رام سنگ پیریم سمتاج من بریتو دست پلان جوا اولیدو رام سنگھ پیری نے مخلص کر خان دس چلو کا ڈڑ ظالم رام سنگھ پیری دی کوشش کا جزان اخلاص کا جس ڈڑ ظالم چڑی دی خان پری دا خبر دی پیری نے مخلص کر پری دا رام سنگھ پری دا رام سنگھ دیو کے دیو کوشا دیو کوشا نو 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 بس کو سمے پری دا کنا اوتر سے تو شکر دے خدایا تے برے تا پ وخر غلو کنن خرام سنگ وجلیم او خان تلا ولاری امید خپل تڑلی دا ہڈیر غصہ دا زر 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 پیو باسا